الحمد للہ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم وعلی آلہ الطیبین الطاہرین وعلماء ملتہ وأولیاء أهل سنته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم والذین آمنوا اشد حبا للہ آمنت باللہ صدق اللہ العظیم وبلغنا رسوله النبي الكريم الأمين مل کے پڑھے الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا